کرو میرے حق اچ۔ اللہ میرے والد کریم قاری شفقت رسول مہروی علیہ الرحمہ دے درجات بلند فرماوے۔ آمین آکھیا کرو یار، تہاݙے چوں پیار دی خوشبو آندی ہے، وفادار لوگ ہو، اللہ سب کوں سلامت رکھے۔ جیڑھے سادات تے نوکر ٻیٹھے ہو، سارے واسطے شعر ہے۔ آئے شفقتی گھر دی نوکری کریندے، علی دے پتراں دیاں جتیاں چمیندے، علی دے پتراں دیاں جتیاں چمیندے، خود نبی سئیں مبارک دے۔ اڳے تاں سوہݨے ساݙے کوں تھکے ودے نے تھوڑے لوگ۔ بھئی ہر سال ہکو نعت۔ جانی رات رہ۔ نہیں، مہماناں کوں سݙی ٻیٹھے ہیں، ول انشاءاللہ۔ ول میں تہاݙی چپ دے حق اچ۔ کئی بالکل چپ ٻیٹھے ہیں۔ اور یقیناً او ایویں ٻیٹھے ہیں جیویں منگتے مدینے شریف ٻیٹھے ہوئے۔ کئی ٻولیندے ٻیٹھے ہیں، یقیناً ایویں ودے ہیں جیویں عاشق کربلا ڳئے ودے ہوئے۔ ڳل ویلے دی، پھل موسم دا۔